Palestiniens, presque 5 millions sont des réfugiés, et la moitié vit toujours dans les camps. En Cisjordanie, sur 2,5 millions d'habitants, 700 000 sont des réfugiés de 1948. Dans la bande de Gaza, sur 1,5 million d'habitants, les 2/3 sont des réfugiés de 1948 et de 1967. En Jordanie vivent plus de 2 millions de réfugiés palestiniens. En Syrie, il y a 400 000 réfugiés, comme au Liban. Les réfugiés de Jordanie ont la nationalité jordanienne, mais il reste des discriminations. Aucune embauche dans la fonction publique, par exemple. Mais c'est au Liban que les réfugiés palestiniens survivent dans les pires conditions. Quelle est l'origine de ce drame ? En 1948 a lieu la catastrophe, ou comme disent les Palestiniens, la Nakba. L'ONU vote le partage de la Palestine en 1947 et un an plus tard, la création de l'État d'Israël se fait dans le sang, les massacres et les expulsions de Palestiniens. 1 million de Palestiniens sont chassés de chez eux. Des camps de réfugiés sont construits en urgence en Cisjordanie, dans la bande de Gaza, en Jordanie, au Liban et en Syrie. La guerre des 6 jours de 1967 va provoquer une nouvelle expulsion et une nouvelle vague de réfugiés. La résistance se met en place et des commandos palestiniens lancent des attaques contre l'armée israélienne à partir de la Jordanie et du sud-Liban. En 1970, Israël et le régime jordanien se sentent menacés par le poids politique et militaire des fédayines palestiniens. Ce sera le fameux Septembre noir. Sur ordre de Washington, toute présence palestinienne armée sur le sol jordanien est éliminée après d'âpres combats. 25 000 morts. Les résistants palestiniens se regroupent dans les camps du Liban, ce qui entraînera des tensions interminables avec l'armée libanaise, syrienne et des groupes libanais hostiles à leur présence. En 1976, le camp de Tal el-Zatar, le symbole de la résistance, est détruit et ses habitants tués ou chassés. En 1982, Israël envahit à nouveau le Liban, 32 000 morts. Suite à un accord international, presque 10 000 combattants palestiniens et la direction de l'OLP sont forcés de quitter le pays pour des pays tiers. Et peu de temps après, en septembre 1982, c'est le massacre de Sabra et Shatila. Le matin du 16 septembre 1982, je me suis réveillée avec les nouvelles de l'horreur qui parvenaient des camps Sabra et Shatila. Les phalangistes et l'armée israélienne, me dit-on, sont en train de massacrer par centaines, voire milliers, à tour et à travers, sur tout ce qui bouge. Des vieillards, femmes, enfants. Tout le fil du temps du calvaire de ce peuple palestinien s'est déroulé devant mes yeux. De la Nakba, du massacre de Der Yassin, de Septembre Noir, de Tal el-Zatar. J'étais à ce moment-là enceinte à 6 mois 3 semaines, malade et incapable de gérer tout ceci. J'ai fini par m'effondrer, transporté à l'hôpital. Mon enfant est né à 1 kg 100 grammes. Nous arrivons dans le camp de Shatila, 30 ans après le massacre. Selon un mythe sioniste, un peuple sans terre arrivait sur une terre sans peuple. Mais il y avait bel et bien des Palestiniens en 1948, et ils ne sont pas partis de leur plein gré. بسنة 48 اجى حياة المرحوم عبد القادر الحسيني على سوريا، طلب أسلحة وطلب مجاهدين. هون كان مين شكري قوتلي رئيس جمهورية، لباه بأسلحة وطلعوا على القرى وعلى الضياع ينادوا بالجوامع على الجهاد يا اخوان، على الجهاد مع اخوانكم الفلسطينيين يا اخوان يا اخوان. والله انا والشباب اصحابي ماشيين، شفت بيجوا 20 كميون بوسطات وكميونات محملين بها العالم. لوين يا شباب؟ قالوا رايحين على الجهاد على فلسطين. زقيت حالي وطلعت. القياده كانت تبعنا وين؟ بالقدس احد المسجد الاقصى. البنايه اللي نحن فيها الشبابيكه بتشرف على ساحه المسجد وعلى المسجد. وتركزنا هونيك وصرنا نقاوم. بقى ردوا اخذونا من رام الله، من بعد القدس اخذونا على نابلس. ما قاومنا بنابلس. رحنا على أريحة، قاومنا بأريحة. ولا بال 48 كان في مقاومة فلسطينية يعني أغلب البلاد، وقاومنا بس.
هذلاك معهم دبابات وطيارات وكذا، وعملوا الجريمة الداريسين. طلعت الأمر إحنا من اللي طلعوا أشفى عمر وبنشفى عمر على لبنان. طلعتنا مثل فيلم السينما، طلعنا إحنا كنا صغار يعملوا مجازر، طلعنا على ترشيحة، طلعنا من ترشيحة طلع الطيران، قالوا صارت على المطور، وبشوي طلع الطيران زت مناشير خليكن يا عرب واحنا بدنا نتعايش معكم. فيش ساعتين طلع الطيران قصف، راحت خلتها اخت امها في جامع بترشيحة، اكثر من 40 واحد راحوا كم واحد، وهذا بحكي لك انا شفتهم مش سمعت. هربنا صرنا بتعرف نيجي مشي، جينا مشي. برضو اليهود نزلوا بكتف الوادي، كل ما لاقوا كم شاب يقتلوهم، فدب الرعب بالعالم. فاحنا بالاكثريه ضحيه الدول العربيه وبما فيهن امريكا اللي بتنادي بالحريه. واحنا اذا بدك للحقيقه اللي بيعرف قضيتنا وكيف راحت هي بريطانيا. احنا انتداب بريطاني وعد بالفور وهذا كله بريطانيا. احنا مع اليهود ما عندنا مشكله الا الصهيونيه العالميه، احنا من عندنا اصحاب كتاب. دائما اليهود اللي متأقلمين مع الفلسطينيين كانوا يعني متجانسين مع الفلسطينيين. اما لما اجوا هذول من برا، هذول اللي كانوا بفلسطين وبعدين بيكرهوا ينهضلاك على المسبحه، لانه هن اخذوا الحكم. هن اخذوا الحكم، اللي جاي من اوروبا، اللي جاي من فرنسا، اللي جاي من المانيا، اللي جاي من روسيا. ما خلينا منطقه ما قاومنا فيها. وقت اللي اجى هون الدول العربيه الله يصلحها طلبوا انسحابنا، قال بده يستلم مكاننا الجيش الاردني. لا استلم ولا شيء، طلبوا انسحابنا من فلسطين. الملك عبد الله تبع الاردن قال لنا انا ببعت جيش من عندي مكانكم. انسحبنا نحن، لا بعت جيش ولا بعت مقاومه ولا بعت حدا، صارت على العالم تنزح وتجي على بلادها. هذا الاسباب وجينا على بلادنا. وانا لحد الان صار عمري 82 سنه، اذا بيقولوا لي على الجهاد لو بدي اسحب على ركب اجري بدي رد روح، لو بدي موت هونيك خليه يستشهد هونيك بارض الشرفاء. لك لك زوجتي فلسطينية تزوجنا القضية معها. En 1949, les Nations Unies établissent l'UNRWA, l'Agence des Nations Unies pour le secours aux réfugiés palestiniens au Proche-Orient. Tous les réfugiés du monde sont sous la tutelle du Haut Commissariat aux réfugiés, sauf les Palestiniens. L'UNRWA offre des services élémentaires comme de la nourriture, l'éducation et des soins de santé de base. À l'époque, les gens vivaient encore sous des tentes. ولدت في مخيم برج براجي، في خيم كانوا بالمخيم. بعدين فيما بعد أصبح بيوت تنك. جاءت حرب المخيمات، كان في بعد بيوت تنك وقتلوا سكان هاي البيوت على يعني تحت هاي الزنك وتحت هذا التنك. إلا أنه بعد حرب المخيمات بدأ كل المخيم يجب أن يكون سقف وبطون مسلح خوفا من أي قذيفة أو أي اعتداء على كانت الناس يعني إسرائيل كانت تغير تعمل غارات طيران على المخيمات. من الطبيعي بدأت المقاومة تعمل ملاجئ لحماية الناس الكبار والنساء والأطفال من مسألة حق العودة مسألة مقدسة، مش العودة إلى أراضي ال67 إلى الضفة وغزة أو إلى الدولة اللي بيطالبوا فيها. العودة إلى قرانا، إلى مدننا، إلى عكا وحيفا ويافا والناصرة وكل هاي المدن، للجليل، للنقب، كل هاي على كل أرض فلسطين. فكنا نشوف هذا الاحتلال العنصري الصهيوني الاستيطاني غير أي استعمار. استعمار آخر كان يستعمر الشعوب، لكن هذا الاستعمار استيطاني هدفه إزالة الشعب الفلسطيني ومحو ذاكرته وتشريده بكل بقاع الأرض حتى لا يفكر بقضية العودة إلى فلسطين. اليهودي الهولندي هولندي، واليهودي الألماني ألماني، واليهودي المغربي مغربي، واليهودي التونسي تونسي. إنه هاي الناس
نتيجة فكرة ومشروع الرسم إنه هاي الناس تيجي تأخذ على تحتل أرضي وأنا تطردني وين من أرضي اللي ما قادر وين إني أنا أعيش فيها وأتمتع فيها. بس العالم تقول دمائير مرة، الفلسطيني الجيد هو الفلسطيني الميت. Nous quittons Beyrouth pour le nord du Liban, la région de Tripoli. Là, il y a deux camps importants, le camp de Badawi et celui de Nakh el-Bared. Nous entrons dans le camp avec la caméra. C'est le premier jour depuis 2007 que l'armée n'exige pas une permission pour laisser les journalistes entrer. Nakh el-Bared était le centre économique pour toute la région autour de Tripoli. En 2007, le camp a été totalement détruit par l'armée libanaise, officiellement pour éliminer un groupe salafiste réputé dangereux. Paradoxalement, il est de notoriété publique que c'est Saad Hariri, l'ancien Premier ministre, et Baya Hariri, sa tante, qui ont financé et introduit le groupe Fatah al-Islam dans le camp. Les destructions sont toujours visibles. Nous rencontrons une famille qui vient de récupérer sa maison. L'armée libanaise l'a quittée la veille. This is my mother. And this is my brother. السلام عليكم. عليكم السلام، اهلا وسهلا. من جاب فتح الاسلام؟ انجا 3 4 وجابتهن الحريري، حطتهن هون. بهي الحريري اللي جابتهن من البقاع. قالت لي نروحوا على المخيم. والله الله وكيلك يا عمي، ولو ما كانوا هون قاعدين هون كانوا قاعدين. انجا 5 6 وتلاقي هالسيارات تسحل سحل والدولارات هيك يبدلون اياها. يا عمي هي كانت تيجي تبعت ناس وتسوين هون، ما كنت اشوف إن انا. هذا البيت لإلي، تدمر ايام الاحداث 2007. طلعوا تدمر دمار شامل فوق. نعمل على تظبيط البيت كلياته، عرفت كيف؟ بدنا نبلش يعني نظبط شوي شوي، بس مبدئيا عم بعمل على تنظيف البيوت، يعني عم بنظفها من الشظايا، من الصواريخ، الالغام، كلها عم بقيمها، يعني عم بنظفها. امي خلفتني بين الزيتون وطلعنا، كنا بشادر، طير الشادر وتركض امي تسوي لنا اياته. احنا بنحب ارضنا، بنحب وطننا. احنا ما ربع القتل، بالعكس احنا ما ربع قتل، احنا ربع وطن منيح. احنا لو بدنا نتقاتل احنا واليهود، كانت امي تقول يما في كانوا يهود على قبالنا، نقول لها ست اليهودية نروح نخبي مصرياتها معنا. أما من يوم اللي إجت هالأقطاع هاي اليهود وأقطاع أمريكا والدول العربية اللي ما بتسترجي ترفع راسها، خون كل الدول العربية آزروا فينا وقتلونا، وما نسيوا فلسطين ونسيوا القدس ونسيوا كل شيء. 65 ans de refuge des Palestiniens au Liban et il n'y a pas une situation légale accréditée par le gouvernement libanais, par les gouvernements successifs. Et jusqu'à maintenant, le Liban ne peut pas comment définir, est-ce que nous sommes des réfugiés selon la Convention de 51 ou bien nous sommes des étrangers et donc la base de réciprocité, d'égalité de loi et de droit doit être appliquée. La Syrie et la Jordanie accordent à leurs réfugiés palestiniens tous les droits économiques et sociaux. Au Liban, par contre, les réfugiés palestiniens sont considérés comme un groupe particulier d'étrangers. Et cela conduit à une série de restrictions, comme par exemple l'interdiction pour eux d'exercer environ 70 professions. Everyone all over the world can come to Lebanon. You can here. If you decide to buy a house, you can have the right to do it. If Israeli
who bombed Lebanon maybe, and who participated in many invasions against Lebanon, he can come to Lebanon with French passport, with USA passport, with Danish passport, whatever, and can buy a house. But me, as a Palestinian, because I am a Palestinian, I cannot buy a house. أنا أدرس إعلام، ومهنة الإعلام يمنع الفلسطيني أن يعمل بها. حصل معنا كثير تجارب معي ومع كثير أشخاص بنقدم على طلبات عمل في قنوات تلفزيونية. ممكن السي في تكون كثير مهيئة لأني أعمل في هذا المجال في هذه القناة، لكن لما يكون الهوية زرقاء، هوية فلسطيني، أرفض بسرعة. أنت فلسطيني لا يحق لك أن تعمل هنا. الشعب الفلسطيني في لبنان خصوصا الشباب هو شعب يعني شاب، أكثر من 60% نسبة الشباب، ونسبة العلم نسبة عالية جدا، ومع هيك نسبة البطالة عالية جدا في المخيمات الفلسطينية. Le deuxième grand camp palestinien dans le nord du Liban s'appelle Badawi. Quand le camp Nahar al-Bared a été détruit en 2007, les habitants sont venus trouver refuge ici. Aujourd'hui, ils sont en grande partie retournés, mais des milliers n'ont toujours pas pu rentrer chez eux. Comme dans tous les camps palestiniens au Liban, nous y trouvons une grande pauvreté, un peuplement très dense, d'étroites ruelles, des fils électriques branchés les uns sur les autres, des ateliers pour les petits boulots. أنا عندي محل يعني بمخيم بالداوي هون تصليح مطرد درجات نارية، بالطبع احنا بنحب الدولة اللبنانية ولكن ما بيحبونا. صح؟ عرفت؟ نحن يعني نتمنى من الجميع يشوف وضع، يعني انا عم بشتغل الحمد لله، في غيري ما عم بيشتغل، ومعظم الشباب قبل ما عم بيشتغل، ومعظم الشباب بتفكر يعني تهاجر برية لبنان لهي الاسباب. بس النظرة ان انت فلسطيني، يعني كونك انت ارهابي تيرورست، يو اندرستاند مي؟ كل واحد بالدنيا عنده هواية، يعني هواية مشروعة بالنهاية. انا هوايتي تربية الطيور وامساك فيها، يعني تلقيطها. بهيك دولة اللي احنا عايشين فيه ممنوع. I prefer animals. I'm sorry يعني people. Yeah. You know why? If I sit with my birds 24 hours, I don't have hurt my head. Yeah, always relax. 1 minute I sit with one of my friends, tell me many kind of stories. I have problem. So I give fuck that man. I wanna go. نحن هون كلياتنا عمال انه بنشتغل، انا دهان، شباب بيشتغل بالجابسين، هذا بيشتغل معمارجي، بس هون ما عندنا فرص نحن شغل كثير، بسبب انه ما لنا كثير حقوق هون بالبلد، لاننا فلسطينية طبعا، حقوقنا كثير مهدورة هون نحن. يعني احنا احسن من غيرنا، احنا انه ما متعلمين، بس انه عم نقدر نشتغل، غيرنا متعلم كثير، يعني في كثير شباب بيجوا بيقعدوا هون بالقهوة، فهن كثير متعلمين يعني وما عندهم شهادات، بيروحوا يتوظفوا، بس يشوف هويته زرقاء بقول له لا خلص ما عاد بدنا اياك، انه والله وقفت على المصاري. يعني احنا هون مشاكلنا كل المخيمات مشكلة واحدة، انه ما فيك تتصرف بشيء، لو معك مصاري ما فيك تتملك. ما عندنا فرص للحياة هون كثير. والمتعلم ما فيه يعمل شيء، بده يشتغل نفس الشغيل، مثلا انا هلا بشتغل شغيل، في هون شباب متعلمين بس ما هون لو انه بيشتغلوا بالعمار وعادي، مهن حرة. شكرا. ويلكم. تشربوا قهوة؟ كافي ولا كافي؟ جينا على نهر البارد اشتغلنا، بس صارت الاحداث جينا على مخيم البداوي، فتحنا مصلحه هون لانه تحت ما في هذاك الشغل، لانه في حصار على المخيم، فتحت عم بشتغل هون. بيروت ما فيك تشتغل كونك فلسطيني، ما فيك تشتغل، بطرابلس ما فيك تشتغل، هون بالمخيم فيك تشتغل. بتمنى ارجع على فلسطين، على بيت جدي وكذا، تنتهي الازمه ان شاء الله. قل له في مثل بقول امي مش ملكة جمال العالم بس بحبها، فلسطين ارض سيدي وجدي بحبها. Nous quittons le nord du Liban pour deux camps importants dans le sud. Ain al-Hilweh à Saïda et Rachidia à Sour. Contrairement aux camps de Beyrouth et du nord, les camps du sud sont sévèrement gardés par l'armée libanaise. Il faut un permis spécial pour passer le checkpoint et y accéder. And they said this military checkpoints will not be permanent. It is just for a short time. And since then, this checkpoint is still at the entrance of the camps. And day after day, they increase it. So it is became permanent.
Après l'énième coupure d'électricité de la journée, Souheil Natour continue dans la pénombre. Ce qui continue jusqu'à maintenant, c'est l'encerclement des camps. Si on passe au camp de Ain el-Hilwi, le plus grand des camps, et c'est complètement encerclé, incroyable. Donc, il incite à la rancune. Il empêche le mouvement libre des gens. Il paralyse l'économie parce que au camp de Ain el-Hilwi, par exemple, Céda, la cité libanaise, est toujours venue chez les pauvres dans le plus grand marché pour prendre les choses à moins payer que dans Céda. Maintenant, c'est empêché à cause d'harcèlement de l'armée sur les checkpoints. Donc, l'économie étoffe. Et en tant que les Palestiniens n'ont pas le droit de travailler dans l'économie libanaise, vous pouvez imaginer qu'il y a beaucoup de jeunes qui essaient de quitter le pays à l'extérieur et ou bien qui essaient de travailler avec des Libanais, mais dans le marché noir. يلا حافظ بألف حافظ بألف تعال جدات بألف تعال تصحون بألف. اوكي بخلص دراسة طيب بعدين ما في شغل ما في فهون كمان صارت تتأثر وتشكل عنا كمان انه في حالة ثانية حالة اجتماعية اللي هي الأمية كمان التسرب المدرسي عمالة الأطفال يعني كله مربوط ببعض يعني. L'UNRWA et des organisations humanitaires ont développé un système de microcrédit. Certains l'utilisent pour produire des boîtes de légumes ou des broderies. Si ça fait entrer un peu d'argent, cela reste du bricolage et de la survie. Cela ne constitue en rien une alternative au retour en Palestine. من فلسطين من الزيب عملوها لهود مسبح فخامة إن تثبتوا فيها. هي أول ما نزلوا منها عليها بالبحر نزلوا بالشخطورة وفاتوا علينا. أول ما طلعنا إحنا وتسجلنا عصور اللي ما دفعنا والله دافعوا الشباب راح فيها أول دور 10 وثاني 10 في 10 من الرش ومن رش كل واحد كل شاب مثل الأمطار وهربنا ويانا عايشين بالمأساة. بحب لأرضي وطني أرضي إلي أرض وملك وزيتون هناك. Encore plus au sud, on trouve le camp de Rachidia. C'est aussi le camp le plus proche de la frontière de la Palestine historique. Le camp est encerclé et gardé par l'armée libanaise comme le camp d'Ain el-Hilwi. C'est le premier camp palestinien établi en 1948. Les ruelles sont plus larges que dans les autres camps, mais c'est la même pauvreté, le même dénuement et en ce mois de juillet, le même soleil de plomb. Pourtant, après plus d'un demi-siècle d'occupation, de colonisation et de dépossession, la résistance palestinienne n'est toujours pas brisée. أنا بسنة 1982 إسرائيل اجتاحت لبنان وبلشت قصف على البيوت فأنا صابت هي إصابة هون بإجري أنا بسنة 1982 وإحنا ساكنين بمخيم الرشيدية واحنا مش ناسيين فلسطين وراح نرد الطار وراح ناخذ بلدنا ان شاء الله باذن رب العالمين وثوره حتى النصر وان شاء الله. انا بلدنا ام الفرج عكا هون بتبعد عن الرشيديه 35 كيلومتر بس فقط. نحن وراء الارض بعدها موجوده عندنا مفتاح الدار فلسطين بعدها موجوده عندنا. انا عملت فيلم عن حق العوده واخر شيء كانت بس مشهد حجه بال90 تعطي مفتاح بيتها اللي هو مفتاح العوده لحفيدها. هو رمز طبعا انه نحن راجعين. هاي فكره الفيلم. لو عن جد بنروح مشي
عن جد انه مقاريب، انه كل ما يعملوا نشاط او كل مره بصير في طلعه على الحدود كلنا بنطلع، بس هيك مجرد ما توقفي وبتشوفي انه هون فلسطين يا فلسطين، انه تحس شعور كثير حلو مجرد ما احنا نوقف على حدود فاصله شوي، كيف لانه بتصير بقلب فلسطين. السلام عليكم. وانا اولادي ان شاء الله نروح على فلسطين، اذا ما رحت انا بروح اولادي باذن الله، يعني ناويين نروح على فلسطين اتجاه هذا الشهيد. هذا احلى شهيد، احلى شهيد عندي هذا، يا ريتني استشهد زيه، يا ريت الاربعه زيه. هذا قدم حاله لاتجاه فلسطين، واحنا لسه مستعدين انا اقدم تجاه فلسطين. كل واحد بدافع عن حاله، انا بدافع عن حالي، انا لسه بحمل الكلاشين وبدافع عن حالي. والله ما فيهاش اشي، يعني كل الواحد عشان مصلحته عشان وطنه. اذا ما حاربنا احنا وقدمنا شهداء ما نرجع على فلسطين. فلسطينية احنا، على راس السطح فلسطينية، فلسطينية احنا.